تزاتي باليوم الكبير شرتيكم لها ذهبه ما قدم إذ بحر الدوسري. يلا يا دار الزمان صار لك بين الرياجل والفه والحكا اشبع الصوت تنام مسوى لحم الجبل اللي يطلع الراس ولا شتركه. بحر الدوسري. يلا يا دار الزمان صار لك بين الرياجل والفه والحكا اشبع الصوت. My heart rages around like an ocean in my head because there are so many things that I left unsaid. I can almost feel you walking in the distance, but I know that it's not reality. Man, she called me earlier tonight. And since we're going to have Brock Lesnar, he's I know scheduled. where you're coming from, but you've been in my shoes. You've been in this position. Yes. You're a dog. You're an Olympic. Is this really necessary? Really? وقسموهم مثل تقسيم الخلايا، كل لون وكل عرق له خلية، صافنات الحرب واحياض المنايا. There's a little bit of business that needs to be taken care of. So Mike Rome. انا ما المجد والطوح منازلها، منهج مبادئها يزين الوقت ولا يشيل، رجال بسعه مدهل بالشده تحصلها، فوتهم كرم تقدير المشينا واللافين، وهذه في بني حاجة فيه من جمايلها، قوتهم على درب الرجال الغانمين من شامه ما يغيرها زون ولا يبدلها، مثل شوال رفيقي راعي يقلط مرحبا واهلي يوم انا مكملها، طريق احتاج ذرب سانه لقبيش واحمر عن درب ولا يحب الميل والمال تعدلها، قوي الباس بالشتات. أدى الصوت دندن يا بدر واضبط لحنها ثم جمل من حضر، لا صار ما مثلك على الساحة فخر، صوتك يا ابو صالح يشد الانتباه، يا بدر موقفنا ترى الليلة وجاب، واليوم وقفنا نضرب الساحة عجب، من بعد عشر وعشرة في تالي رجال، في الخوية اللي ينوم سنين ابشر بعزك وانت عبد الله سعد، يلا عسى التوفيق لك دايم مدد، من صاحبك ابشر بها وانا فهد، تبشر طلع خط راس من عزه وجاه، في حفلتك جيتك وانا ضمن الحضور، صاحبك دون العلم ما هو بمعذور، الا تحزم نعلب. قال هاجري هاك الجزع للنادرة الليتون، والقافية ما تضرب الا الابن اصل الهاجري، غطيت سوق الشعر والطارود ثم سقت الذل وضحت اهل الشعر من كثر ما قمت تشتري، اما تجيب الفكرة اللي تدحم كبار الفحول، ولا ما هي بيت فكرة شعر ترضي خاطري، يا مرحبا يا مرحبا يا مرحبا عرض وطول، ترحبة تصل عطارد والقمر والمشتري، مرحوم يا جمعان يا راعي الكرم والفعول، غيمة الرحمة على قبره تجلي وامطري، طلال يا محزن بني عمك. وشيال الحمول. ابشر بجمع يطلق حجاجك يهول المنظري. العب يا ابن عمي جعل عمرك على الدنيا يطول، كانك تبيها قزوعي ولا تبيها سامري. سوا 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 لصاح سرحان وعوا. شوشو طرب شوشو تغنى زلزلة، يا حرب يا حرب الدوالي. قناة رائد الحرب. رفرفي يا راية التوحيد لا يوم التنادي، رفرفي فوق رفرفي بالعز يا راية بلادي. فوقها ما تلمزون المسفهلة، في حماس ما نقهر العادي، راعي العجايب اللحمة ظله. رفرفي يا راية التوحيد لا يوم التنادي، شعبنا واحد ولا فيه انحياد، كل ابونا نشهر السيف ونسله، التعاون وانتكاد بالايادي، نردع العايل يا عالي ونذله. رفرفي يا راية التوحيد لا يوم التنادي، تحت كلمة سيد الحزم القيادي، العدو نلعن مجاني هون. اسمعوا سيف العرب في يدانا يلمع انصابه، غصب على لحيات المجروح والصاحي، حذا هلا المال ولا السيف واولابه، ومنافسهم طيري شكره يبرق الراحي. سيف العرب في يدانا يلمع انصابه، غصب على لحيات المجنون والصاحي، حنا هلا المجد ولا السيف واولابه، ومنافسهم طيري شكره يبرق.